ہݨ کم کریندے پیوں، سارا کم ݙیکھو بھئی کیویں کم ہے، اے چوکیاں کیویں بݨیندوں۔ ہوئے ہوئے۔ ایہ چار تھویرے بݨائے، اٹھ ہݨ بݨائے۔ چار بݨائے، چار اے ٻئے پاسوں بݨے لاتھن۔ تے سویرے کنوں اٹھدوں ݙینہہ لتھے تک سارا ایہو کم ہے، سارا کم ݙیکھ گھنو، ولا کریسوں اڳوں تے ڳالھ مہاڑ۔ تے ہݨ خوراک کوں چیندے گھلیندے پیوں، ݙیکھ گھنو اٹھ ساݙے اتے کیویں آندن۔ انہاں کوں ݙے گھدی سے، ہݨ اے پئن کھاندے، کھا گھنسن، جیلے ولا انہاں کوں ڈھک ݙیسوں۔ خوراک بݨاوݨ دا طریقہ تہاکوں ݙسیم بھئی ایں بݨیندوں، ایں عذاب ہے، کم کوئی سوکھا کائنی۔ تے باقی اڄ اٹھیں توں ہٹ تے حال حوال کرݨے، ٻٹا مریندوں۔ میں پڄ ونڄاں تھپو کرفے تے، اتھائیں کر۔ تے سݨیے بھئی پاکستان دے وچ فلڈ آیا تے زور شور تے سارے گھریں کوں بالکل خطرہ تے زیادہ ٻہوں جھک اچ، ایویں سمجھ کھوہ دے وچ ہن سارے گھر۔ آخر کار ہݨ اٹھیں دا کم انہیں کھوا پلا تے ول آیوں کرفے تے۔ تہاکوں پتہ ہے میں جاہ چینج کر تے ویڈیو اڳوں تے بݨیندا رہنداں۔ اے ہݨ آ ڳیا اتھاں کرفے تے تھپو دے وچ۔ اے تہاکوں ݙکھیندا پیا کچن ہے، اے کچن دا ماحول ہے۔ اتھاں کچن ہے، کچن کھا پی دا کم ہے۔ اے اتھاں کرے جیڑھی اے چھوٹا کمرہ جئیں، چھوٹا جیہاں کمرہ، ایندے تے ہک اے سی لڳا ہویا ہے، کیونکہ ایندے کفیل رہندن۔ اے ڈبے ٹوٹل پنڈ لاتھی وے۔ اے کھڑے وے کولر پکھا، صحرا وی سݙیندن ایکوں۔ باقی اے تے اور اے مجلس ہے جتھاں کرے زیادہ بندے ٻہندن۔ شیشے کھڑے، شیشے میں نظردا۔ واہ ماشاءاللہ نظردا پیا۔ اے باقی اے مجلس ہے انہاں دی، اے اتھاں کر پارٹی کریندن، ٻہندن، دوست، یار دوست انہاں دے آندن، سارے ٹوٹل اتھیں ٻہندن، پارٹیاں شارٹیاں کریندن۔ تے میں آکھے اڄ اساں ویڈیو چینج کروں، روز اٹھیں دی بݨا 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 تے دوست وی بور ہن تے اساں وی بور ہوں، پریشان ہوں، کیونکہ اٹھیں دی ویڈیو تے ڈیلی بݨیندی ہے، کیونکہ سارا کم جو ہے اٹھیں دی ویڈیو بݨاوݨ دا تاں ہوسی۔ حالی تاں کفیل کائنی، ڈیزائن نال ٻہہ گھنوں، بعد اچ ݙیکھو ٻہݨ دا طریقہ چنڳا لڳدے، نہیں لڳدا۔ تے آکھݨ دا مقصد اے ہے بھائی جان، بر ہے، جنگل ہے، اساں کم تاں کرݨے اتھائیں کر، ساری ویڈیو اتھائیں آوسی۔ تہاݙی مرضی، اساں تاں تہاکوں مہربانی کریندوں، ریکویسٹ کریندوں، سلام کریندوں کہ ساݙی ویڈیو کوں اگنور نہ کیتا کرو، ݙٹھا کرو اتھوں دے حالات حوال۔ اور سݨیا سے بھئی پاکستان فلڈ دا زور ہے، فلڈ سارے گھر دے نال نال چوچدھار آیا ودے۔ اللہ پاک رحمت کریسی، اساں تاں اتھاں حفاظت اچ ہوں، یعنی اتھاں کر گھر ٻال ٻچے پریشانی تاں فکر تاں لازمی تھیندی ہے، کیوں فکر تاں ہوندی ہے، لازمی فکر ہوندی ہے بھئی گھر دی پریشانی، ٹینشن، ٻال چھوٹے وݙے، ماء پیو، بھیݨیں بھرا۔ پردیس تاں پردیس ہے، جیڑھا بندہ پردیس کٹیندا پیا، انہیں کوں خود کوں پتہ ہوسی۔ تے دعا منگو، اللہ تعالیٰ ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان اچ رکھے۔ جیڑھا بھرا توں جیڑھا میݙی ویڈیو ݙیہدا ٻیٹھیں، اللہ پاک تیݙے ماء پیو کوں اپݨا گھر ݙکھالے، عمرے تے آنے۔ آمین دا کمنٹ لکھائے یار، آمین دا کمنٹ لکھائے، کیونکہ اللہ پاک کہیں ٹائم وی سݨ سڳدے۔ تے سبسکرائب، بار بار آہداں بھائی جان، میری ویڈیو کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، کیونکہ تہاݙے ہک سبسکرائب نال سارے کہیں دا رزق لڳ ونڄے، اللہ پاک اوندا اجر تہاکوں اللہ پاک ݙیسی، ٹھیک ہے۔ انسان تاں اونویں نامکر ہے، سدھی ڳالھ میں آکھ ݙیندا رہنداں۔ تے میں ایں کوں نہیں مریندا بھئی تہاکوں آکھاں بھئی میں شہر دی ویڈیو بݨاواں، اے ٻا او ٻا ونڄاں، نکل ونڄاں، شہر اچ بݨاواں، بھئی ایں جا تے وداں، ایں جا تے۔ نہ، جیڑھا کم کریندوں، ہوندی کم دی ویڈیو تہاکوں ݙسیندوں بھئی اساں اے کم کریندوں، بھئی میں کائنا شہر ونڄوں، دکان تے ونڄوں، ویڈیو بݨاؤں بھئی اساں اے کم کریندوں، کرسی تے ٻیٹھوں، کائنا۔ ادھا ݙینہہ سارا اٹھ چریندوں، اٹھیں دا کم ہے، اٹھ چراوݨے اور روزی اتھوں کرݨی ہے، پیسے جیڑھے بھر آیوں پیسے کڈھݨے۔ اٹھیں دا کم ہے، اٹھ چریندوں، کہیں ویلے ابھے تے، کہیں ویلے لمے تے، کہیں ویلے پچادھ، کہیں ویلے پوادھ، کہیں ویلے ابھا، کہیں ویلے لما، کہیں ویلے ݙینہہ لہہ، کہیں ویلے سجھ ابھار۔ اوں جیویں آکھیا، میں ڳولیندے ودیاں یار، تے اساں چریندے ودوں اٹھ۔ تے باقی لو you تھی ڳیا۔ اڄ دی ویڈیو دا اختتام ایویں کریندے پیوں، کیونکہ تھوڑی دیر تک میں ٹینکر بننے پاݨی بھرݨ، پاݨی بھرݨ ویساں، پاݨی بھر اوساں، اوندے اتوں اٹھ تہاکوں ݙکھیندا پیاں، او ٻیٹھن ویتھائے۔ ٹینکر ہے کھڑے، او سامݨا ٹینکر کھڑے، چھوٹا چھوٹا تھولا تھولا، او میݙی انڳل دے سامݨے بکھدا پیا ہوسی او اٹھ۔ ٻیٹھن تے ہݨ 3 وڄے اٹھوں کڈھیسی عامل، انہاں کوں گھن ویسی تے اساں جیڑھا نا ایہو کریسوں۔ میں ویساں، 3 وڄے ویساں، میں پاݨی بھر اوساں، اٹھیں دا پاݨی پورا کریساں۔ کل کفیل آ ویسن، وت کفیلیں دے نال ویڈیو شیئر کریسوں بھئی کیا آہدن، کیا نہیں آہدے۔ باقی لو you تھی ڳیا سنگت، پاکستان زندہ باد۔